بئله فرشی بیز قدیم چیخارداردیق، بیر دنه حیط آلایدیق. ایندی، مثلا، شادین گونو 300 تومن، 350 تومن، بو زندگانلیغین نه‌جور کئچیندیرسن؟ اوستا 500 تومن. دونیانین هر طرفیندن سفارش وئرسه‌لر، بیز بو فرشلری توخویوق وئریریک. ایسته‌سه‌لر بو فرش، مثلا، بیر 6 آیدان سونرا چیخاجاقدیر. اگر ایسته‌سه‌لر بو فرشی ده گئنه ساتاق اونلارا، وئریریک اونلارا. ایسته‌سه‌لر هر نقشه‌ده وئرسه‌لر توخویوق، اوستاکاریق، ماهریک واقعا، آلتی ایلیمیزدن بیز فرش توخویوروق. بو فرش ایندی کی الان توخویوروق، طبیعتدیر. روزدور، روز گوللری وار، قوشو واردی، درختی و آغاجی واردی. ایکی یاریم، اوچ یاریمدیر. البته، 2500 رنگی وار، 3500 لایی واردی. فرشلریمیز چوخ گؤزل اولار. فرشلریمیز بیزیم اصلا مراغه‌نین بافتی، بافتی چوخ گؤزل اولار واقعا. ولی بدبختانه بیزیم فرشلریمیز مراغه‌ده تاجر گلیب بیزدن فرش آلمیر. بیر اولار کی، گله مراغه‌دن، گله مثلا بافنده‌دن، گله مراغه‌نین تاجرلریندن فرش آلا، چوخ یاخشی اولار. بیزیم بو برنامه‌یه، دانیشیغیمیزا رضایتیمیز واردی کی، اینترنتده منتشر اولسون.